اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوم ما علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه وفي إمام مبين وأضرب لهم مثلا أصحاب القرية إذا جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزلنا الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا بلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا
عذاب هم علیم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون اتخذوا من دونه آلهة إن يردني الرحمن بضر تغني عني شفاعتهم إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروكم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم لا الأرض ميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب
وفجرنا فيها من العيون ليأكلوا من الثمر وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم ولقدناهم منازل حتى عاد قالوا عرجون القديم الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا قال الذين أنطعم من لو يشاء الله
أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولوا متى هذا الوعد إن كنتم صادقين وينظرون إلا صيحة واحدة نأخذهم تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا ممن بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جميعا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط
فأنا أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون فاستبقوا الصراط فأنا يبصرون فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ومن نعمه إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم وما يعلنون أولم ير الإنسان أنا خلقنا من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون
أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ختم خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بانوا. بسم اللہ الرحمن الرحیم. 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ. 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 درود حل المشکلات. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد. قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. سورة الفاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. قل الحمد للہ رب العالمین مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة الألم نشرح. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. آیت کریمہ. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللهم يا مفتح الأبواب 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 يا مفتح الأبواب. اللهم يا مسبب الأسباب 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 يا مسبب الأسباب.
اللهم يا كافي المهمات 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 يا كافي المهمات. اللهم يا دافع البليات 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 يا دافع البليات. اللهم يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض. اللهم يا حل المشكلات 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 يا حل المشكلات. اللهم يا جواد المنعم يا جواد المنعم يا جواد المنعم يا جواد المنعم. اللهم يا مجيب الدعوات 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 يا مجيب الدعوات. اللهم يا حي يا قيوم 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 يا حي يا قيوم. اللهم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. اللهم يا غياث المستغيثين أغثنا يا غياث المستغيثين أغثنا يا غياث المستغيثين أغثنا يا غياث المستغيثين أغثنا. اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اسم اعظم قادریہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا حبیب رحمت للعالمین یا حبیب رحمت للعالمین یا حبیب رحمت للعالمین یا حبیب رحمت للعالمین یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین یا شفیع المذنبین. درود علی المشکلات. اللہم صلی وسلم علی سیدنا محمد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد عین العنایت کنز الہدایت امام الحضرت امین المملکت طراز الحلل ناصر الملل سلطان الطریقت برہان الحقیقت زین القیامت شمس الشریعت شفیع الامم یوم القیامت سراج العالمین اللہ عاصمہ و جبریل خادمہ والبراق مرکبہ والمعراج سفرہ وسدرۃ المنتہى مقامہ وقاب قوسین وادنی مطلوبہ والمقصود موجود والموجود معبود والمعبود ربه شمس دعاء بدر الدجى نور الهدى امام
متقین اسفل اسفیاء سیدنا محمد المصطفیٰ قبلۃ العارفین وکعبۃ الطائفین سیدنا سید المرسلین وخاتم النبیین وشفیع المذنبین انیس الغریبین راحت العاشقین مراد المشتقین مصباح المقربین شمس الدعاء شمس العارفین قبلۃ المخلصین سراج السالکین محب الفقراء والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا وفی الدارین محبوب رب العالمین وعلی آلہ وصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ وقدامہ واحبائہ وعشیرتہ وبارک وسلم وعطرتہ وبارک وسلم علیہ وسلم علی جمیع الانبیاء والمرسلین والملائکۃ المقربین وعلی عباد اللہ الصالحین وعلی اہل طاعتک اجمعین برحمتک یا رحمن الرحیم. درود مستغاث شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی زین النبیین بحبیبہ المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ومن علی المؤمنین بنبی المجتبیٰ. الصلاۃ والسلام علی رسولہ سیدنا محمد خیر الورا المسیر بہ فوق العرش الی تحت الثری. الحمد للہ علی ما مدا والحمد للہ علی ما بقا والصلاۃ والسلام علی رسولہ سیدنا محمد خیر الورا محمد خیر الورا. مدحتک یا رسول اللہ صلی اللہ علیہ النبی نبی الامی انت خیر اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. وارث الانبیاء رسول صاحب الوحی احمد شفیع اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. رسول سید الکونین والثقلین و امام القبلتین شفیع الامم فی الدارین فتاح فاتح اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. النبی المصطفیٰ رسول سراج العالمین محمود مطیب اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. ٹھیک ہے. السید المعلی رسول نبی الخافقین مسیح قاسم خیر خلق اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ
أولى من عباد الله أفضلنا رسول النبي نبي صاحب الدارين خادم مطيب الله المستغاث خادم طیب اللہ خادم مطيب الله مطیب اللہ نہیں ہے، خادم طیب اللہ. طيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. النبي المزكى رسول تاج الحرمين آمر ناجٍ طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. هدانا رسول جد طيبين والحسن والحسين دائم مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى إمام رسول مقتدى أئمة المهديين خادم مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتدي مطيب الله المستغاث إلى مطیع اللہ. مهتدي مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مردی مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة السلام علیک یا رسول اللہ. رسولنا رسول على الدعام نبي طه ياسين قائم حامد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول اللہ. اسمہ أحمد ناصر كلم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول ودر النبي للياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام علیک یا رسول اللہ. مصدق رسول وحبیب النبی مزمل بیان رسول اللہ المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. الفاظ کی ادائیگی پر غور کرتے رہو، جو جلدی آپ سے نا ختم بھی پڑھ اور سلام بھی پڑھنا بہتر ہے کہ کرو. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جواد الله المستغاث إلى حضرة الله تعالى
الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأسفياء مفخر رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر مرب مدني منير الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سراج الأولياء دعاؤنا رسول صاحب الميزان يبتحي قريب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأسفياء رسول صاحب الوحي أحمد شفيع الله. برهان الأسفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. صادق رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا رسول مستغيث مقتصد حليم الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، المشفع يا رسول الله. واعظنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة الشفاء فصيح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام الأمم مقدمنا رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى.
الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعات يا رسول الله، الشفاعات يا رسول الله، الخلاص يا رسول الله. فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعات باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع عوامنا رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر نبي الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مبشرنا رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. مشفع الأمة يعيننا بالشفاعات رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. نبي الرحمة سابقنا رسول صاحب القيامة نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعليا الوفي صلى الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد
والشهيد المجتبى وشهداء كربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبو عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا. واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رجيا ولحقه يدا وعلى آله وصحبه بارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا ربي على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين بالقاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحبة وتعظيما. يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. شجرے میں یہ شعر بھی پڑھیے. بات فیض راہبر شریعت پیر طریقت فقیر بانوا سید ابو صالح چمن سمدر میں پیش ہو. الصلاة والسلام عليك يا رسول الله. السلام. الصلاة والسلام عليك يا رسول الله. السلام. الصلاة والسلام عليك يا نبي الله. السلام. الصلاة والسلام عليك يا نبي الله. السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. السلام. الصلاة والسلام
السلام عليك يا خاتم النبيين السلام الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام الصلاة والسلام عليك يا من أرسله الله والسلام الصلاة والسلام عليك يا من أرسله الله والسلام الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام الصلاة والسلام عليك يا من عظمه الله والسلام الصلاة والسلام عليك يا من عظمه الله والسلام الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام الصلاة والسلام عليك يا خير خلق الله والسلام الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام الصلاة والسلام عليك يا رسول الله السلام الصلاة والسلام عليك يا رسول الله السلام شجرہ شریفہ طریقہ بواسطہ خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بانوا یا الہ العالمین یا انت خیر الرحمین رحم فرما اپنی ذات کبریا کے واسطے فضل کر یا رب ہمارے حال زبو پر رحم کر ڈالا ملودہ سیاں پر اپنی رحمت کی نظر تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز ہم سراپا معصیت پر کر در افضال باز تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے بطفیل رہبر شریعت پیر طریقت فقیر بانوا سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کے واسطے نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے مرشد کل اللہ شاہ صلی اللہ کے فیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے واسطہ شاہ گلابی یتیم شاہ الحکیم شاہ تقی مظفر شاہ سخا کے واسطے اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قدیر شاہ علیم پارسا کے واسطے خواجہ نینیان سیف اللہ بیروک شاہ حسن شاہ عبدالجبار رہنما کے واسطے ممبئی جدو سقا نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادری غوثی الورا کے واسطے ابو سعید ابو الحسن یعنی علی رب الفرا عبد وائی شیخ شبلی وصفہ کے واسطے حضرت جنید بغدادی سے سختی عرفان بہار معروف کر کی داؤتا عیشہ خدا کے واسطے پیر کامل نبی اجمی شہنہ سید سید خوجگان حسن بصری پیشوا کے واسطے والد حسن حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے ہمارے دل رخ دائمن ذاکر بدیگر اسم ذات آل اور صاحب احمد مجتبہ کے واسطے وقت نظام ایمان دنیا سے اٹھانا ہے خدا اور کلمہ طیبہ زبان پر رشفہ کے واسطے قبر مرحم ہم کو ابتدا سے ہوتا مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے کر دو مومول سی ہم سب کی مستجاب خواجگان قادری غوثی الورا کے واسطے اس میں بیعت شریف اردو بسم اللہ الرحمن الرحیم بلندی والے عظمت والے علم و دانش والے تو میرا رب اور کیسا اچھا تم پر بھروسہ کیسا اچھا جس کو نہ چاہے نصرت دے تو ہے غالب قدرت والا تجھ سے رحمت کی امید ہے میرے سلے فریاد اپنی حفاظت مجھ کو دے رکھو تو فضل میں تیرے چپکن اور غوش میں تیرے
بولو کچھ تو تیرا سارا چاہوں کچھ تو اس میں سارا شکیل جن ہم کی درکن الٹے سیدھے زن کی آفت سب دل کے پردے کر لے گئے آپ کے در پر ڈالے تالے ان سے بچا لے دیکھ تو تیرے مومن کیسے آن پر میدان کے اندر ذرا زبرین کی حالت کشتی ان کی ڈوبی جھوٹے مناف کرو بیٹھے جن کو دعوت اس سے ٹھہری بلی ٹولی تجھ پہ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم پیارے کے سوڑے ان کا سب جھوٹتا وہ جس کا وعدہ ہم نے کیا بس پکے قدے قدم ہمارے بھیج دے اپنے نصر قدم سکر موجوں کو جن سے روانی بہن میں ہے جیسے کہ ہم سکر دریا کو موسیٰ علیہ السلام نبی کیا کیا آگ سولے اٹھتے ابراہیم علیہ السلام نے کیا نبی کیا کہ بجھا جیسے لے پتر کا داود علیہ السلام نبی نے موم کیا جیسے تیز وہاں کو شیطانہ اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا قدم سکر پر بھی عرشی فرشی دریا سب ملک کبھی ملکوت کبھی دنیا کے وجود کبھی مرکتا ملک القدم سکر شے کو کا پکارو ہاں پکارو یا پکاروں یا ان میں دیکھو کس پر تیرا سعاد ہم کو مدد دے اچھے ناصر ہم کو فتح دے اچھے فقط دے بخش دے ہم کو بخشش والے رحمت کر رہے رحمت والے ذکر کرے چہرہ ذکر راستہ بتا دے ہدایت کا پنجٹا دے ظالم کا بگڑی ہماری بھاونا دے اپنے گھر کی ایسی وعدے رحمت جوش میں گئے بکزانے کو الٹا ہم کو ٹائم کر سے زندہ نے پورے بھروسے دین میں اپنے پکڑے دنیا میں سچے نکرہ کبھی دھان رہے سالم مارے تجھ میں کو سب کچھ ہے تو کچھ سب کچھ مولا مولا اور بھی سونا میں نے گر تو باگن کم مسانی اور جیسے پانی دے لوگ راس آج رجوع پر بھی آدر دی اسلام دنیا بھی گرم فلاقت بار بھی پردیس میں تم ساز بنو دیس میں تم راز بنے جتنے اسلام کے دشمن کیرت مان چون کے لگے جس سے ان کے چہرے مٹے سکے تو ان پر نازل لینا پائے اپنی جگہ سے کر سکے کہ وہاں پر ایسی قدرت ہم کو تاکر اندہ کر دے دو کا جب نور نہ ہوگا ہم کو میں اور کسے کریں گے چلنے کا تو کہیں چلیں گے سیدھا رستہ جب تین اسے ساتھ رہے تو دشمن کی گل ساکھ رہے ایسا تو بھائی اس کو ہم قید کری کرنے میں آگے بڑھنا بھی جٹے دکھ دے میں بس بڑھ کے مٹے صدقہ بھی آسین صلی اللہ علیہ وسلم کے یارہ جو ان کو کیا قرآن حکیم کا تو نہیں مرسل اور آئے کے واسل عزرت ہم صلی اللہ علیہ وسلم اور نازل آپ صلی اللہ علیہ وسلم پر وحی ہوئی آپ صلی اللہ علیہ وسلم نے ڈرایا کہ ایسے تیرے غفظر کچھ قوموں کو وہ قومیں جو بولے ہوئی تھی جن کے اپنا کو خوف نہ تھا قبل جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کر پورا صلی اللہ علیہ وسلم کال کر دے سب کے مالیا اس پر بھی من کرو تو تک چہرہ اور ڈال دے ان کے گردن میں باری باری دو پر ہوتے جو پہلے کرتے ان کو جو کہتے رکھے آگے ان کے پیروں پیچھے ان کے پیروں پیروں میں سے گرے دیکھ سکیں دونوں کو شکل پر پکار پر سوئے کی مار پر درد سے زندہ تیرے کر سکائیں اور دل تو ان کی پوری بات جیسے انہوں ظلم کیا توسین حمی منسن قدرت میں مولا نے دو دنوں کو جاری کر دونوں مل کر بیٹھے ہیں پھر برد کیا کرنے دونوں کو ملنے سے وہاں روک دیا ہمیں کام میں گرمی ہے نصرف کی پئی ہمیں پاؤ دے اپنے ٹھکانے اس کے نشتے نازل ہوئے جس نے خدا کو معاف کیا سزا میں پکا رہا ہے میلا یعنی خدا وہ دیکھتا ہے اس کر کو دیکھا کیسا بنا بسم اللہ کے دروازے تبارک کی دیوانے اس کی برکت جت میں کافا یہاں انسان جس کی فائدہ ہمیں منسن کافی جب میں نمک دبس کافی ادویش کا دم تھام لیا اور اکی نظریں پر پڑی پھر کسی کی قدرت آگے بڑھا رات میں خدا کی ہم سے لڑے قرآن میں سے لکھا مفعول میں تھا کہتا ہے چفز مولا کی رسی والا تجلیت جس نے بالا نکو کو بس اسی پر بھروسہ اپنے نام جس کے سر ایسا پڑھو سے مٹے زر ساری کو تو اس کے بل پر اور مارے جو تعالی حمد سری اللہ کرام تو اس کے ذلوں پر پاک رحم محمد صلی اللہ علیہ وسلم پر اور آپ صلی اللہ علیہ وسلم کے سبھی یاروں پر آل سب گھر والوں پر رحمت والے مولا کی اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت التنا ادركنا یا رسول اللہ یا اللہ کریم اسی جو شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الکتاب غوث ثقلین غوث اعظم حسنی حسینی محبوب ربانی سر چشمہ عرفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامیہ بے قسم وسیلہ عاصیہ سیدنا کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما یا اللہ کریم ہمیں ابن بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما یا اللہ کریم جو کچھ ان اولیاء کرام کو عطا فرما ہمیں بھی عطا فرما یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حضرت کا ثواب حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں ہدیۃ تحفۃ پیش کرتے ہیں اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام اہل بیت طاہر صحابہ کرام تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قادریہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ جملہ خاندانی طریقت کے بزرگوں اور کل مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے ان سب کی روحوں کو پیش کرتے قبول فرما بالخصوص ہمارے مرشد پیر سید محمود علی شاہ غوث ہمارے رحمۃ اللہ علیہ کو پیش کرتے قبول فرما ان کے درجات بلند فرما یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری ظاہری باطنی مشکلات حل فرما یا اللہ کریم ہمیں ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما یا اللہ کریم مخلوق کے شر سے بچا کر اپنی حفاظت فرما یا اللہ کریم غیروں کے دروازے سے بچا کر اپنے دروازے سے آپ قسم کی نعمت عطا فرما یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما یا اللہ کریم اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما یا اللہ کریم جو لوگ محض آپ کے عطا سے دور نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کی بارگاہ ہمیں دعا کے لیے درخواست کرتے ہیں ان سب حضرات حاضر و غائب کی نیک دل خواہشات پوری فرما کے ظاہر باطنی نعمتوں سے مالا مال فرما آمین بحرمت سید المرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم انصرنا فإن خير الناصرين واغفر لنا فإن خير الغافرين وارحمنا فإن خير الراحمين وافتح لنا فإن خير الفاتحين وارزقنا فإن خير الرازقين واحفظنا أهلنا مالنا أولادنا والدينا أستاذنا مرشدنا مريدنا فإن خير الحافظين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله تعالى على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.